کربلا میں بار بار آکھ رہا ہوں کربلا کربلا کیا ہے کربلا توجہ میرے پاس کرنے میں کیا کی بھئی کربلا کربلا ساڑے دکھا دی دوا کربلا کربلا ساڑے دکھا دی دوا کربلا کربلا ساڑے دکھا دی دوا کربلا کربلا چودہ دی بلا واہ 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 زندہ باد یاد رکھنا مدینہ منورہ ہے مکہ معظمہ ہے نجف اشرف ہے بابا جا شاہ جی مولے دو ہیں یا عرش مولہ ہے یا کربلا مولہ ہے یا عرش مولا ہے یا کربلا میں نے سامنا چاہنا بنجر سے سخت زمین مولا جو بنے آئے کسی بھی محنت لگی ہے کئی محنت کی دے جو مولا بنے میں کیا کی بھئی چل زہارا دے انجدہ شان بتا ابراہیم تے اسماعیل سارنو آن چھکا چل دار بدھایا ابراہیم تے اسماعیل آیا ہے خدا کر واہ بھائی واہ واہ بھائی واہ میں دسنا جانا جو کربلا راندہ کون ہے وقت دسنا ہے کربلا جاندہ کون ہے کربلا راندہ کون ہے کربلا جاندہ کون ہے توجہ میرے پاس کرنا زمین کربلا کربلا راندہ کون ہے وقت دسنا ہے کربلا جاندہ کون ہے توجہ میرے پاس کرنا میں کیا کی بھئی اس دھر شان نرالا ایک سردار دا نام حسین ہے دوجا علمہ شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی زندہ باد مہربانی جی مہربانی شکریہ سونا بولے پھر آکھ بھائی ایسا ایک سردار دا نام حسین ہے دوجا کل ولی کل سخی آدھے کل ولی چہلم بچ ہندی کرن زیارت آندھے مرتضی کربلا سبحان مہربانی جی مہربانی جی مہربانی بھائی بہت شکریہ بہت شکریہ زندہ باد شیر دا میں ہن پڑھنا ہے نبی شاہ لو توجہ دا طالبان شیر میں ہن پڑھنا ہے میں دسنا جانا جو زمین کربلا کتنی عزت دی مالک ہے کتنی عظمت دی مالک ہے زمین کربلا دی فضیلت بنے آتا بنی میرے پاس کرنا میں کیا کی بھئی عرشیات تابدار کتے آدم تو سر
खैर ताई नबिया आन ज़वारे ते ऐ मेरे मेरे मातर हो ईद खाक दे विच शामिल नबियां दी शिफा वाह भाई वाह उम्मीद तो ज़्यादा सोना बोले हो मैं राजी हाँ अमीर अल मोमिनीन लंगरे आसमान और ज़मीन पर राजी हो मैं बसते रहो जीते रहो आबाद के शाद रहो उम्मीद तो ज़्यादा सोना तुम बोले हो बाबा जी दिल चाहता है एक सत्तर में सिर्फ एक सत्तर हो बाद जिक्र मसाहब दिल चाहता है सुल्तान ज़ाकरीन बाबा अहमद बख्श भट्टी मरहूम दी एक सत्तर उन्होंने कलम दी लिखी बाबा जी एक सत्तर मैं पढ़दा लैन जाने मौला हुसैन जाने सारे की इजाजत है मैं सुनाऊँ जनाब को कसीदा पिछले बोलो सुनाऊँ मैं कसीदा बड़ी मेहरबानी बहुत शुक्रिया भट्टी मरूम दी सदर पे सुनेला उन्हें कलम चाहिए लिखा लिखा कर लिखा नफल दुनिया ते नरुल दुनिया है अली दासाने मिलान मुश्किल है नफल दुनिया ते अली दासाने हाँ है अली नाल नहीं रल दे किसे कमी दा रलन मुश्किल शाबाश शाबाश क्या कहने बहुत बड़ी जिम्मेदार हस्ती तशरीफ फरमा इन्हां दी मौजूदगी च मैं नबी दा सुल्तान दी हदीस पढ़ने लगा हदीस ना होवे मेरा कत्ल वाजिब है जे होवे हदीस पढ़ा हदीस ते मुसलमान ना मने होवे हदीस पढ़ा हदीस मुसलमान ना मने मत मेरे ते गिला न करे अपना प्यो लभे जे नबी दा सुल्तान दी हदीस ना होवे तो मैंने मेंबर तो लहा देना नबी दा सुल्तान दी हदीस बयान कर लगा नबी दा सुल्तान ने मुसलमान दे पासे वे के फरमाया हाँ तू पैदल जावे ते हज करे तू पैदल दुश्मन शादा मेरे मौला दा तदा जन्नत बिच भजन मुश्किल शाबाश लता कराज लहा के दो मैन करने किबला साहब ने मेंबर पे देना मैं क्या लथा कर्ज लहा के गोड़े तू मकरूर हुसैन दी मादा ते मुक प्यास गई कोल तसिया दे बैठा खाब ते चन रहा हाय कर छुड़े हाय तोले बस से ज़हरा वाह भाई वाह अजरा कमल अल्लाह सदके जावा सदके प्यास गई कुल तसिया दे बैठा खाब चन रहा चन ज़हरा सदके जावा जरा मातब कला वेखी मेरे पास सोनी है दीदी सोनी है बाजी रोंदी जड़ गल असर होंदे तू
پڑھدا پیا اونوں غازی جھڑیا او دوش مر کمینہ ریا فوج اپنے کو آدھا کمینہ حساس کی آدھا ہے مو کو فکر گئے ہون سو خلاصی اتے برکا آن دے صدقے آن دیما واہ بھائی اجرکم اللہ اجرکم رسل نوکرہ میں صدقے جاوا تو سا سونے ہائے جیتی ہے میں پیادہ بڑے مارحان علی دیا عزت دار دیا نو عباس دے ہائے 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 رومہ ڈالے لوگو کربلا دے میدان امام حسین دے بابا جی جہڑا فوجی لگتا ہے کسی لاندی جاتے ہیں کہ بابا اوکھا ودا لہدا نبی شاہ لے ہوں توڑی امانیو ہنیو دی قسمیں کسی لاندی جاتا کہ چاچا میں رکھا بچ پیر پھس گئے میں نو علی میں باس دی قسمیں جڑا مولا غازی نظیر چھوڑی ہے بازو تاہل کوئی نہ غازی خیام دمو کر دا مولا نو کردہ آخری سلام اجرکم اللہ اجرکم اللہ سیدہ جڑا کہ مولا نو کردہ آخری سلام اور روانہ لے لوگو میں یاد رانا سرکار عباس تو زمین چھٹی امام حسین تو زمین چھٹی ہے امام نے ٹورن دا ارادہ کیتا ہے امام دو قدم ٹورن یا دامن اچکی آئیے امام پلٹ کے ڈٹھا ہے 4 سال دی دیئے نکلی کے حتمان کیا دے بابا کن پہویں دے ہو سیدہ دے سکینہ تیرا مشکی لہ گیا ہے میں چاون پہوینا نکلی کی حتمان کیا دے بابا جے اجازت ہے چاچے غازی نو مائے چینیا سیدہ دے سکینہ تیرا 4 سال دا سالے میڈا 32 سال دا پھرائے نبی شاہ لے علم باغ دی قسمیں حتمان کیا دے بابا میں چامڑا کوئی نہیں میں نو چاچے تے وکھرا مانے سیدہ دے کیڑا مانے آجے بابا اتنا مانے میں چاچے دے کول ویسا میڈا چاچا اٹھ کھڑا سے میں خیام دا ٹرزا میڈا چاچا میڈے پچھو پچھو ٹرا سے سیدہ دا تکلیف نہ دے میرا غازی پہ نہ باز میں دلت اللہ خیام اجرکم اللہ اجرکم اللہ سیدہ اور روانہ لے لوگو سرکار عباس دلہ ہندی خبر جڑا خیامج پہنچیے بھاج پئیے آلیہ سین حکر مار کا دیا مفزہ جلدی کار ایک میرے حسین نو خیمے بلا جڑا کربلا دا غریب بھین دے خیمے آئے آلیہ سین سامنے کھڑے آئے بی بی دی آواز کہنی حسین میرے پاس دیکھ منت لا میں تیرے کولو آج تائیں کچھ نہیں مگیا میں کچھ منگا سیدہ دے بھین اون بیلے مگیے جڑا میرا غازی لہ گیا بی بی آدھی اون مگ دیا جڑا کچھ تو سدے سگو سیدہ دے نہیں بھین میں حسین مگ کیا مگ دیئے بی بی آدھی حسین میں منگا آوازی مگ بھین کیا مگ دیئے آلیہ سین بھرا دے گلے چا بھائی بھائیں سرو چادر لہائیے بھرا دے گلے بھائی باقی رو رو کے بھیا دیئے میں موسن پیادی ہائیو موسن دیئے مر سلاچا ساتھ بہو احسان غازی دے توڑے کچھ احسان ہائی کر چھوڑے احسان لہا سیدہ دے کی میں لہا آلیہ سین سر چادر لہائیے صدقے ناما صدقے اے دیگر ویلے شاچا بی بی پیاریے میں اپنی چادر دے دی ہاتھ عباس لو کفانا بی بی آدھے میں بھی چادر دا کفن پوا میں راضی دیا کھا جیا کھا جیا واہ بھائی واہ بسم اللہ کرا سونی ہائی کی دینے
امام حسین نے ٹرنا شروع کیتا امام اٹھدا بہدا جھندا امام ٹبے دمون والا ہے جناب عباس تا سجا بازو چاہے اگلے ٹبے دمون والا ہے مولا عباس دا کبا بازو چاہے بازو چوم کے امام حسین سینے نہ لاؤ کیا دے قربان ونیا کدی تا انہ نال بھینا دے مامل جڑے دا ہمیں ہائے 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 امام حسین سرکار عباس دے کول پہنچے سیدہ دے عباس میرے پاس دیکھ ہون میں غریبا ہائے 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 ہون میں غریبا غازی مولا کربڑ بدلیے اللہ بادشاہ جان دے غازی یاد ہے مولا میں توڑے چہرے دی زیارت کرنا چاہنا پر میری مجبوری بن گئی ہے مولا میری سنجیہ کشتی رہے کبھی چلاتے رہے مولا منت لوا ایو تین چھچکوا عدداروں امام اج بیٹھے جیویں تو سارے نمازی تشہد اجبان دے اللہ بادشاہ جان دے امام نے بھرادہ سر چاکے جھولی پایا ہے یا علی کر کے امام حسین نے تیر زمین دے سٹیا ہے سیدہ دے عباس راضی ہے غازیہ دے مولا میں راضی ہاں سیدہ دے جنہی عباس میں تیری مزدوری کی دیئے میں اجرت مگدہ غازیہ دے مولا میں ددر نوکرہ میں کیڑی اجرت ہے سیدہ دے عباس اجرتیوں کجھے ایک میری میں نو بھیرا جا سڑیا اور نبی شالیوں غازی طرف کیا دے بھیرا کیویں سڑے بھیرا سڑے تا بی بی زینب سڑے میں تیرا نوکرہ سیدہ دنگی عباس میں امام ہو چکا بیٹھنا میں نے بھیرا جا سڑ غازی تڑپیا ہے بھیرا دے بازے نے کہا ہے ہائیو میرا تسا بھیرا ہائیو میرا مسافر بھیرا ہائیو میرا پترہ مویا بھیرا چوتھی دفعہ سڑن لگے امام حسین نے منہ تے ہاتھ دیتا ہے سیدہ دے ہون بھیرا نہ سڑے میرا بڑا نقصان ہے آدھا مولا کیوں رکھیں دے ہو سیدہ دے پہلی دفعہ سڑی ہے آلیہ خیمے جو بھاج پہیے دوجی دفعہ سڑی ہے آلیہ پر کا سار تے پائے ہون بھین پیا دی ہے میں نو بھین سڑے نہ یا میں بہر غازی تڑپیا ہے آلیہ دے بازے میں جادے ہایا میری شام دی کیڈر بھین عزدار والیہ بھاج پئیے ہر بی بی دے گول لئیے وے کیڈر اللہ دے حوالے میں تانے پرکے دی زامن کوئی نہیں میرا غازی لہ گیا ہے اللہ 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 سید حسن رضا شاہ صاحب حاضری لویسن تے جڑے اٹھیو گزارش کر سا کہ تشریف رکھو حرف آخر حرف دعا جناب قبلہ مولانا سید اظہر حسین شرائی صاحب آفیاڑی آسن انداز دعا بھی منگے سن اور ذکر محمد والے محمد بیان فرمائے سن دعاوندی قبولیت عظمت آل محمد باواز بلند صلوات صلوات باواز بلند اللہ مسمین فرمیندن جڑا بندہ ساڈی ذات تے بلند آواز نال درود بھیجے او دے رزق وچ کمی نہیں آ سکتی بلند صلوات اللہ اجازت جی ذکر پاک شروع کریے اعوذ باللہ من الشیطان